ስርዓተ ዕለደም ዝተፈላልዩን ህይወት ዘቕሙ መኣዛታትን ንጥረ ነገራትን ናብ ዝተፈላልዩ አካላት ዘበጻጽሕ ስርዓት እዩ ጥዕና ስርዓት ዕለደም ብዝተፈላልዩ አካላትን ናብ አካላት ብዝተዘርግሑ ዓበይትን ንኣሽቱን መትረባት ዝቐውም እዩ ኣብዚ ስርዓት እዚ ዝረአ ምምዝባል ማዕበስቲ መትረባት ጽበት መትረባት ንዝተፈላልዩ ጸገማት ጥዕና ዘቃልዑ ሓደ ካብዞም ጸገማት ጥዕና ድማ ወቕዒን ሓንጎል እዩ وقع حنقول هندبت ناب حنقول زوحز دم مزتعناقف مزقارص ወይ ውን ምዝውሕድ ዘጋጥም ጸገምት ዕናዩ እዚ ጸገምት ዕናዚ هندبت ዘጋጥምን ዝተፈላልዩ ስንክልና አካላት ዘስዕብን እዩ ወቕዒ ሓንጎል ዝተፈላልዩ ጥንቅታት ኣለዎ ወቕዒ ማለት ኣብ እምሮ ዝኽሰት ለውጢ ኮይኑ እዚ ኸኣኒ ጠንቁ መብዛሕትኡ ግዜ ሰራውር ደም ናብ እምሮ ዝምግቦት ምግቢ بجبؤ مزي كيد مالت مزعبس ويكاني مزتكوست سراور دم أب حنقول زمت لوطيو تي وقعتها بهاي الصواع مالتي لذي حماميو كم حمام وقع خنبلو قلنا خاني نيا امرو لوط تقبر سلازخونه مقوصارني اكلات صقم تفطرلو همت كخون يخيليو وننا يمسحات همت مفتار كهلو يخيليو كم اون توساقي كم ميزان اكلات زي بالانس زي محلاو زرباري ناي مزراب تقولو زي محلاو شنتن قلقل اندي مقوصار ناي محلاو بحري كم اون توساقي كالوت ملكتات كم من فرفارن ناي مرأي صقماتن كهلو يخيلي مالتي وقع حنقول زتفلالي ملكعات زحزن بؤمن ترون زتفلالي صقمات زسعبت انه صقميو وقع حنقول اب كل عدمه زقاتم كوينو بزياده اب عبيت كم زره كيلاتات عنا يقلصو حنقول ني حنقول وقعي اندحر كوين تقند ارستنا بزنزارو زلنا مخنيات ني حنقول وقعي ام نغبرلو اوان اب كل تدرجه خنكفلو نخلينا سو خاني دماين زي دمن عينت وقعي إلنا خنفليم نخل ويكاني تحاده بمدميتي سراور دم تتكويسوم مدميتي زقات ملو عينت وقع قون كلو تحاد عينت وقع خاني مع بستنا سراور دم اغاطيمو اتي كابت سراور دم سغيو زمغب كفالني حنقول مزموت ويكاني مزدكم زمت عينت وقعيو توساقي اب كمزين تايو ابتي وقعي بنالوات بخالق اغابكا فلا بمنقد حكمنا خرن كلو خاني قصالي اب مسرح زلو وقعي ويكاني زغاطم وقعي الكاون كتفلت خليخا مالت بانجليش ندحر كوينو evolving type of stroke يبحال ويكاني completed stroke الكا كتفلت خليخا اب غلغل هموتات حدا عينت كفال نايتي اسكيميك ستروك عينت تباهيلو قدمنا اسكيميك ستروك مبصحكا تهوا عينت مغلص ونالو اذا خاني ترانزيت اسكيميك اتاك تباهيلو صواع ويكاني هندبت تسراور دم نابتي كفال حنقول زمغب زلو مصباب وي زخونه نيشي لوط مس زغبر هندبت زوم عنتو يزبلنايوم ناي وقع ملكتات ابت ود سب خصوت يخولمو اوشت 24 ساعات مزليو مس زغدفو وغن ترانزيت اسكيميك اتاك إلنا كنفليو نخيل مالتي سلازي بدرجه ناي حكمنا طمته قال اما اقلا خيل وي خيلي بحافشابتي اغاب مصاصو خمصخلنا وي كان اغاب كستو خمصخلنا غن اب كلته يمقال مالتي دماين زي دمي وي كاني هندبت او خلو سراور دم تعابيسو زغاطمو قايلنا نفل مالتي منبرو نوقعي حنقول أم كلخل عبي قدا زلويو بحفشو نوقعي حنقول زقالعو نقرات بغاندوم قوي ميلاتات منبرو والفتات ناي أما قاقبات أقمن مخانميم زقلاتو
وقعي بتأنكو أزيو إلكا تفليلو مسون زخانة حبريتا يبلون نجار جن انتايو وقعي كجات من حركوينو من البات زوم حبرا ورق حيتات زبهالو نوقعي كستات كجمات كم سوز خولو عينت كم زلو زيادة يقلص مالتيو زوم رق حيتات من البات أبكل تدرجات فاليوم تخليها زي الريو رق حيتات إلنا خن فاليوم نخلينا كم هون نزوم رق حيتات زياتهم زمسوهم حضرات حماماتهم كم زلو ون خننزب نخيل مالتي سلازي كابتوم زي الريو إلنا نقلصهم نالبات عدمنا يودسب عدمن دادف أمز خيد سرا وردم نايمد كان بحر سلاز فتر ازواق عزب بحال درجة نايم ساعة خلوص زي عره نان موديفايبل فاكتور تبع الزقلات عدمه كمون صوتها ناي ودسب كتفاليو سلاز كتمعريو سلاز يتخيل ناي سدرا تورصوي حمام الزخون زون كعرز خل نجار يكون مالتيو توم كعريو لنا نحاسبهم ويكاني كم تعريت رقو حيتات إلنا نحاسبهم كاني حضرات حمامات إلنا خنجمبر انت خوينا من الوقت كاب مسرعات اللبي استحاز ويكاني عدة سرعات اللبي استحاز وعينت حمامات كنصبصب انت خوينا من الوقت قبل بزقات مصقمات بمجمريا خنجمبر انت خوينا كم اتريال فيبريليشنز بحال ويكاني هرمت ناي لبي ابز غيرلو بحري از هرمت لبي زغيرلو بحر خاني ناي استفعاليو نغرات ناب حنقول ناي مسداد بحر سلازلو زي حدا كابتوم كحكم زلو قديمو مالتي قال كم مستفعاليو اب حصاناتون كغاطملو زخولو بعد مدرجاون فليخا تناي وقع نغرات كغاطم سلازخل اساتوم كاني انتاي مسلو إلنا خنزارب تخوينا كم بعد ريماتيك فيفر دامسلو كمون زخونه يكون congenital heart disease ويكان ناي تورسو ناي لبس أجم زلهم قلعون الزخون صحتي لو قلعون كجاتم كم زخيل يزرب مالتي كاله ناي لبس أجمات كم زبلنا يو أبصرا وردم زجاتم نجراتون كل يخيليو نالبات وحد عام بخون أمبر تابنا جنا سجرة كأبصرا وردم تبجيسو ناب حنقول زبط صح وقعي ويكاني ناي معبست زكفت رزق نجار في الطريق لمو بزخاني توقعي كخصتي خيل مالتي توساق نجار كم زبلنا يوم ناي كارديوفاسكولار ويكاني ناي لبن سراور دم نستحاز حمامات مساعتهم من الوقت سقطرم كم قمت كأتوي خيلي سقطرم حدا خافتهم عبيت أنكتات ويكاني مسكال الحمامات ناي متحاز زلوا تقولوا خينو سقطرم كأنا خمت زبلنا يو أبصرا وردم لوت يزفتر نجار سلازقونه قبل أبصرا وردم يزفتر لوت سلازقونه مسجزي وقعنا مفتار تخلو مقوصار مزيه اللو كتعريو تخلي خا تحكمو تخلي خا نجرجن مكتال مسجودلو مسجزي وقعنا مفتار تخلو كم زلو ويقلت مالتيو قال مس ميتابوليك ديس اوردرز ويكاني ناي سرعات مجبناي اكلات ويكاني مثلا انا سرعات سرحنا اكلات اللي نصوعهم كاني كم بعل شكوريان عبنت مسناي اندوكراين اورغانس زغصرو عينت حمامات ون كعري خيلي نحتفويس كايو نجر جن ناب وقعي كم طنقرو قحينا يوقعون كخون كم زخيل يقلص مالت قال كم لعل ناي سبحي قبات اب اكلات كم هلا ويكاني كوليسترول هاي كوليسترول ليفل ابلهم زلهم عين سبات ون وقعي كغاطمهم يخيليو كم توساخي انتايو كاوصي إلنا مسن خيد كا وقعي خمصولنا زخولو كالوت رقحيتات إلنا ندحر صبصيبنا من البات انتايو تي وقعي خمس خنلو صحنا ببنا درجو كنفلي صحنا كعرن ديرن ببحري ناي سبات مصيناون كنزارب نخيلنا خابر كعرز خيل بحري يو امنت شجارا ناي مستاي بحر زلو سب شجارا حدا كافتم رقحيتات نوقعي كغلصو زخولو كم مخانو يغلص مستن بعلو ناي مستاي بحري العلمتن مستناي مستاي وكأن شجارا ناي مسحاب بحر زلو سب وقعنا ناي مزا زلو تقولوا العلي خون مالتي اب عمد كلت ابره وي اب عمد حنسب زقبر حفشاوي حكمناوي مرمره تقمات عنا كي معبلون خليو حفشاوي كنتاتكا ام مفلات نخصعبو زخلو شجرات اقدمكا مسكيناتات عنا تمخيركا اب انبابرخا لوطين ختقبر زخل ميلايو حكمناوي مرمره كم وقعي حنقول زأمسلو هندبت سجم زسعبو حمامات أقدم كان خدك لخللهم صعبيناتهم نختوحد زخل كنت دما بكل كسعب زقبو بهلم خانيهم حخيم هجرنا زمخير
وقعي كمتي أقدم أبيلنا زبلنايو أكو برقحيتات دا ناي حمامات دا أمبر بجزء نفسه هندبت زمت عينت حمامة يكونن أكو برقحيتات يقولون لقلنا تم زبلنايوم تم مسعد ما زخدو دير نجار كم زي ولا ما قدمنا تزاريبنا هنا نزوم زعرز اللهم نجارات كنبل كلنا جن نخيم عبلنا وقعي الكاسلة حلو كل جزين تايو ببقوانو تسب النامسة حكمنا عمر مراخ جبرن كله ببقوانو مكتالات جبرن كله أبي وطن تايلوت يجبر على كتفلت تخيل أنت عملتي زحجي سراور دمو كم عينت ناي من قصقاس بحر خمزة اللو أكلاتو لبون كم عينت ناي مسرح بحر خمزة اللو كمون توسخي تم حمامات نواقع خجالس وزا خبرنا يوم ويكاني روق حيتات كونو خولي أمزولنا يوم ناي تسقط دم ناي دم ناي لب ناي شكور مسألة قاعد أبي درجة بس يحمله مع رخندي قاس أرام كم زلوا سرعة ما عجبنا يسبزي نتاشكرو نتحمامو ويكانت هدومو نايم قوس أربعة أمس إلا دو أينس ألان إذن دحر دي يمسيو من الوقت انتايو وقعي نيرو وقعي بقاتي مختل كلخات سعيب كات حتى حطنا حدث كم ينيرو مقوس أرو زبل حطو إزمت سلازي ببي بوتو ويكاني بدرجة حكمنا أمسينا نزارب كلنا تسك كحكم خيرين كله تحكيم زحاتو تحكيم زريئو تحكيم زمازنو ميزان نابينا يقصو يخير كم زلو تحمام أبينا يقصو يمحبل له نالوات نايقزا نفسنا يتحمامات حلقتات اللو نوتم حلقتات تياتم نوصا كاتلين كله توساق حدا خافتم حلقتات زي ناي وقع تبعيلو زقلص زلو حمام سلازخونه بخمس ملكع كرأي يخيل فدي كوينو جن نحادثه بوقعين خيقاطمو انتا كغبرالو نزبل كم زبلنايو كنكنتي ابتي عن سبعه منا عبرو ناي هيوت እና ገበረ ነፍሱና ፈቀደ ዝነብረሉ ህይወት እንተደይ ኮይኑ ፉሊ ዝን ጌርካ ወቅዒ ጠቅላላ ተጥፎይኻ ዝብሃል ነገር ከምዘ የለ prevention ናልባት ከም ታቀድማ ቢልና ዝበልናዮ ቀድመ ወቅዕ ምግጣሙ ኮሙ ዓይነት ጽልዋ ዘለዎ ዓይነት ሰብ ከጋጥሞ ይኽእል ይዝብሃል እንተኮይኑ ሐኪም ዝኣዘዘሉ መንገዲ መከላኸሊ ናይቲ ሕማም ክወስድ ከም ዝኽእል ድሕረ ሕማም ከኣኒ ድሕርና ንመጽኦ ንኸውን ድሕረ ሕማም ምግጣሙ ከዓ ዝግባእ ሕክምናዊ حبريتان حجزنا وسده كنورلو زخل من قد هي وتمتطاحي تزعبي ترئيوتات وقع حنقول أب هوسبيتالات هاجرنا ببقوانو النعبي زخيز زلو ترئيو مخانيو زقلت أزي جزياون قوامن سنكلناتاتن موتن زسعبت عنا وتسقم ببقوانو كم ترئيو زعبيو زلو خنت انتاي كوني خون بحفشو واقع حنقول بخمي أقبابي زفوس نمكل خلوخة انتاي كبرا لوو اتكن كنتي ويكا نمكل خالق قبرو زلو قديمو نعمنت كلمي واقع مقطعمو نحر كوينو مبزحتو غزي بتوم ناي لايف ستايل موديفيكيشنز ويكا ناي سنه هيوت ويكا سلمنا عبرو مقيار زبحال نغرات بقاتهم كنجمر شجارة ناي مستاي بحر زلو سب انتخوينو شجارة مستاي قوار زلو مستا ناي مستاي بحر زلو سب تخوينو مستا ناي مستاي بحري قارص انت تبلص زبلص اي قارص انت بلغن انتايو تي منالبات والفي ابزلو سب قرب كشجري خيري ነገር ግን ሓንቲ ወይ ክልተ ቢራ ሰቲ خاصقنا يمبال ባህሪ انت تخسيتون ጽቡቅ ነይሩ እንተኾነ ግን እንታዩ መስተጀመር እንዳድፊት ስለዘለው አፍካ መልእኻት ተዛረበሉ ነገር አይኮን ስለዚህ ናብ መቁራጽ ገጽካ ትኸይድ ካለ ببزح ጨው ናይ ምብላዕ ተኽእሎ ኣብ ምግብኻ ጨውና ሓወስካ መኻፍላይ ካልኦት ሕማማት እናሃለውኻ ጨውና ሓወስካ ምብላዕ ዓይነት ስራሓት ክውገድ ኣለዎ ካለ ምናልባት ሽኮር ንዝህልዎ ትሕሙም ሕማም ሽኮሩ ብግቡእ ክቋፀር ክኽእል ኣለዎ ሕማም ሽኮር ብግቡእ ክቋፀር ኣለዎ ክንከልና ኸኣነ ካብ ማግባ ምስታን ሽኮር ዝግባእ ረቋሒታት ብምሉእ ዝብሃል ማለት እዩ ስርዓተ ማጋግባ ስርዓተ ፈዋውሳ ናይቲ ሰብ ስሩዕን ሕልውን ክኸውን ይግባእ ማለት እዩ دم زلوا وسب انتخوينون سقط دم زلوا وسب انتخوينون كمو أما جاكبان دم زخون بحبريتات كاب حكيمنا تقبله كمون أتي مرهنيتاتو بجبو إننا وسده لتاتنا بساعتاتنا إننا وسده نتي ناي وقع مكل خال زبها البحري كان قانو يخيل مالتي بزمن قدي إخا قد حلو تغنياتو حمام كان تفليت كا حمام كان على درجة خير كم زخيل عند حتى نجيركا بو من قد خا مكتال كتجبر كم زلكا تقواصر كم زلكا توسخي قدم عبلنا خمس بالنايو ناي حمام لب زلهم عين السبات انت قينهم أب حكيم قريب كا حمام لب خمس زقلة سألكا إذا حمام لب زي
ግቡእ ክንክንቲ ግቡእ መድሃኒታዊ ሓለዋ ወይ ከዓኒ ተጠቃምነት ክህልዎ ስለ ዘለዎ ሰብ መድሃኒታቱ ብግቡእ ክወስድ ክኽእል ኣለዎ ነቲ ረኽሲ ወይ ከዓኒ ነቲ ፀገም ኣብቲ ናይ ልብን ሰራውር ደምን ዘሎ ነገራት ከዓኒ ንኸይስዕረር ወይ ከዓኒ ንኸይከብድ ካብ ዘለዎን ደረጃ ንኸይዓቢ ከዓ ዝግባእ ኣገባብ ፈውሳ እናወሰደ በቲ ሓኪም ዝኣዘዘሉ መንገዲ እናተኸታተለ ካብ ወቕዒ ክከናኸን ይኽእል እዩ እዞም ዝበልናዮም ዓይነት ረቋሒታት እንድሕር ወጀሃላይ ተታሒዞም ብግቡእ እንድሕር ክንክንቲ ደይተገይርሎም ግን እቲ ክንብሎ ፀናሕና ናይ መወዳእታ ፅልዋ ናይ ወቕዒ ናይ ምምፃእ ተኽእሎ ልዑል ይኸውን ማለት እዩ زرهت أكلامي من قصقاس أمكل خلو وقع حنقول من محياش سرعة عردم تعنا لبي تعنا سامبو عبا أبركتو يزلوو أكلامي من قصقاس فترة السبيو كلو أقاوما أكلات ودسب بوهدة من قصقاس تفتريو أكلامي من قصقاس مزوتر تعنا كلهم أكلات وحسا مكبر عبا كده يزلوويو معالتاوي زرهت أكلامي من قصقاس نكيد موحاس تعنايو أزي أبزي كالالو أبسمون 4 معالتات مقصقاسون تمسسالي وطيت زلويو لكيو أكلام من قصقاس فتحنا كله حدا ودسب بأكلاتو خنقاساقاس اندحر كيلو بمولو أكلاتو خنقاساقاس تخيلو مفتري ونعيو خنقاساقاس لزلوي لذي انتايو زي كوفيل كان اي مسرح بحري نوح ساعات كوف ناي مبال نوح ساعات ناي مدقاس اب سكرينز تطو ناي مبال استفعل يعني حمامات نوح ساعات مزخيد اتي هلاقنت نايتي توسدو عينت مغبي بغبو اي كيدن جيت هلاقنت بغبو مزي كيد اب اكلاتكا ناي موساق ناي مخصع ناي مخراش بحري مص زي ناي مخراش بحري منالبات لك كنزارب اندحر كوينا لك حمشته بتي تايز بحالو نقصرو خلنا حمشته كيلوغرام بمتر سكوير حدثب كوسخن كله باكلاتو لعلتي نبور زبحال نايسب نعمت نبور لنا بودي ماس اندكس نولو 25 كيلوغرام بير متر سكوير اسلازي ابز درجازي ابز قمت زي تسبتي اندحر زيد لنا حمشته وسيخو انت يقول نخرسي خيرالو كان نخرشي خيرالو نخسعي خيرالو لازم نخسع بمصا خاار انت ماتي تحستو ناي اكلاتكا من قسقاس زدكم سلازلو بو مسنرات انت ماتي كل دمكا بغبو حزي كيدني من قسقاس اكلاتكا سلازي يبلكا كومون اتي
ኣብ ኣካላት ካዘሎ ትሕዝቶ ክቃጸል ዝግብኦ ኣብ ስራሕ ከኣቱ ዝግብኦ ከም ቅብኣት መሳሊ ካልእ መሳለውን ኣብ ዝተፋላለየ ናይ ሰራውር ደምን ካልኦት ክፋል ኣካላትን እንዳተላሕደደ እንዳተጠበቀ ናይ ምጽባብ ባህር እንዳፈጠረ ይኸይድ ለዚ ትወቅዒ ልዑል ክስተት ኮይኑ ከዓ ምዞም ክረሻ ዘለዎም ሰባት ወይ ከዓኒ ክስዕና ዘለዎም ሰባት ክመጽእ ዝኽእል ዓይነት ሕማም እዩ ለዚ ቦዲ ማስ ኢንዴክስ ናትካ ምሕላው ወይ ከዓኒ ናትካ ቁመና ምሕላው ኣዝዩ ኣገዳሲ እዩ ለዚ ምንቅስቃስ ከምታ ዓይነት ምንቅስቃስ ይመስል ክገብር ዘለዎ ሓደ ሰብ ክከናኸን እንድሕር ኮይኑ ንዝብል ሕቶ ሓደ ሰብ ምንቅስቃሳቱ ብግቡእ ኣብ መዓልቲ ሓደ እኹል ሰብ ዝበሃል ፍላይ ከቢድ ስራሕ ክሰርሕ ወይ ከዓ ከቢድ ምንቅስቃስ ክንቀሳቀስ ይኽእል እዩ ዝብል ተኮይኑ ክሳብ 75 ደቃይቅ ድኸውን ናይ ምንቅስቃስ ተኽእሎ እንተገይሩ ንውዕነት ሰብቲ ኣዝዩ እኹል እዩ በታ ሓደውን መጺኻ ክትሪኦ እንድሕር ኮንካ ክሳብ 150 ሞደሬት ዝኾነ ምንቅስቃስ ትብሎ ትኾንካ ክሳብ 150 ዓይነት ምንቅስቃስ ማለት ወይ ከዓኒ ራፍሊ ክትወስዶ ትኾንካ ብውሕዱ ሓደ ሰብ ፍርቂ ሰዓት ኣብ መዓልቲ ጽቡቕ ናይ ምንቅስቃስ ባህሪ ክህልዎ ክኽእል ኣለዎ ሕማማት ንምውጋድ ማለት እዩ ስለዚ እዚኣቶም ተደማሚሮም ነቲ ወዲ ሰብ ናብ ስትሮክ ክወስድዎ ይኽእሉ እዮም ወይ ከዓ ናብ ወቕዒ ክወስድዎ ይኽእሉ እዮም እንድሕር እዞም ምንቅስቃስ ከዓ ሃልዩ ከዓኒ ምስቶም ካልኦት ናይ ምቁፅጻር ባህርታት ገይሩ ከዓ ካብቲ ምክንኻን ድበሃል ወይ ከዓኒ ነቲ ሕማም ንኸይትጋለጽ ዝበሃል ነገራት ክሕግዘካ ይኽእል እዩ ማለት ስለዚ ምንቅስቃስ ናይ ኣካላት ኣዝዩ ኣገዳሲ እዩ እንታይ ዓይነት ምንቅስቃስ ተካይድ መዓዝ ተካይድ ንዝብል እዚ ነፍስ ወከፍ ሰብ ዝምልከት ኣገባብ ከም ደረጃ ዓቕሙ ከም ብቕዓቱ ከም ዕድሚኡ ዝኸይድ ዓይነት ሕቶ ስለ ዝኾነ ከም ብቕዓትካ ኢኻ ክትከይድለካ ብውሕዱ ግን ሓደ ሰብ ናይ ሓደ ፍርቂ ሰዓት ምንቅስቃስ ክህልዎ ከም ዘለዎ እንተወሓደ ከዓኒ ግድን መዓልታዊ ፍርቂ ሰዓት ክንቀሳቀስ ተደይከኣለ 3 ክሳብ 4 መዓልቲ ኣብ ሰሙን ግድን ክሳብ ፍርቂ ሰዓት ዝበፅሕ ናይ ምንቅስቃስ ተኽእሎታት ክህልዎ ከም ዘለዎ እዩ ብዛዕባ እዚ ሕማም እዚ ወቕዒ ምስ ኣጋጠመ ነቶም ኣቀዲምና ዝበልናዮም ረቋሒታት ምክንያቱ እንታይ እዩ ንሕብረተሰብ ዝኸይድ መልእኽቲ እንድሕር ኮይኑ ኩሉ ግዜ ሓደ መዓዝ ተለልዩ ነቲ ሕማም ብኸመይ ተለልዩ ብኸመይ ለውጢ ክተምጻሉ ትኽእል ስለ ዝኾነ ወቕዒ ማለት ከም ዝበልናዮ እንድሕር ኮይኑ ምስ ሕማማት ናይ ምትሕሓዝ ባህር ዘለዎ ስለ እንድሕር ኮይኑ ኣብ ኣካላዊ ምንቅስቃሳትና ካልኡን ኣብ ስርዓት መጋግባና ሓደ ለውጢ ክንገብረሉ ዝግባአና ግዜ እዩ ማለት እዩ ስለዚ ወቕዒ ቅድመን ድሕረን ምግጣሙ ዘሎ ዓይነት መጋግባ ስሩዕ ክኸውን ኣሎ ቅብኣት ዝወሓዶ ጨው ዝወሓዶ ከምኡውን ወላ ዝወሓዶ ተደይኮን ተደገድፈውን ዝበለጸ እዩ ቅብኣትን ጨውን ብዙሕ ኣገዳሲ ኣይኮነን ኣብ ህይወትና መጠቲ ደድልየና ቅብኣት ኣዝዩ ትሑት ዓቐን ስለ ዝኾነ ማለት እዩ ብፍላይ ከዓኒ እቲ ሽኮርን ደምን ዘለዎ ዓይነት ሰብ ከዓኒ ብግቡእ ነቲ ዝወሃቡ ብሓኪም ዝወሃቡ መምርሒታት እናወሰደ ጥዕንኡ ክከታተልን ቁመንኡ ክሕሉን ከም ዝግባእ ጥራሐ ክመከር ዝኽእል ምስ ኣጋጠመ ግን ወቕዒ ምስ ኣጋጠመ ከዓኒ ነቲ ወቕዒ ዝኸውን ኣጋፋውሳን ዝወሃበካ ሓበሬታን ኩሉ ግዜ ኣኽቢድካ ምርኣይ ደይኮነ እንታይ እዩ ብግቡእ መንገዲ እንድሕር ተተግቢሮም ካብቲ ወቕዒ እውን ክትናገፈሉ ክትወፃሉ ትኽእል ህሞት ክመጽእ ስለ ዝኽእል ማለት እዩ ወቕዒ ሓንጎል ብዝተፈላለዩ ፀገማት ጥዕና ዝጽለዩ ጥዕና ልቢ ጥዕና ሳምቡእ ጥዕና ኩሊት ጥዕና መትረብ ደም ሕፍሰትን ቅጥነትን ደም ዝኣመሰሉ ድማ ቀጥታዊ ኣበርክቶ ንወቕዒ ሓንጎል ካብ ዘለዎም እዮም ተርእዮ ወቕዒ እቶም ሕማማት ክሳብ ዘለው እቲ ወቕዒ ዝበሃል ኣርእስቲ ከዓኒ ኣገዳሲ እዩ ከም ሰብ ክትሪኦ ከለኻ ምክንያቱ ብዙሕ ግዜ ሕማም ወቕዒ ዘለዎ ወይ ከዓኒ ስትሮክስ ዘለዎም ፔሸንትስ ብዙሕ ግዜ ይመፁ በቲ ዘሎ ኣጋፋውሳ ተራእዮም ተፈዊሶም ከዓኒ ንቡር ህይወቶም ዝመርሕሉ ኣለው እቲ ሕማም ከም ዝበፅሖ ደረጃ ፅዕነት ከዓኒ ክብደቱ ከዓኒ ክሳብቲ ዘለዎ ደረጃ ከዓ ዘምፅኦ ስንክልናን ናይ መጉዳእትን ክህሉ ይኽእል እዩ ስለዚ እንታይ እዩ እቲ ሕማም ኣሎ ምህላው ጥራሕ ደይኮነ ካብቶም ዓበይቲ ሕማማት ኣብ ዓድና ዘሎ ምክንያቱ ምስ ሰራውር ደም ዝተሓዝ ዓይነት ሕማም ስለ ዝኾነ ምስ ናይቶም በልናዮም ሕዱራት ሕማማት ዝበሃሉ ማለት ከም ሽኮርያ ፀቕጢ ደም ዝተሓዝ ዓይነት ሕማም ስለ ዝኾነ እውን ብብዝሒ ዝኽሰት ዓይነት ሕማም እዩ ኣብ ኣጋፋውሱ ንዝምልከት ልክዕ ከምቲ ዝበልናዮ ምናልባ ቀድማ ኣቢልና ምናልባት ገሊኡ ቀልጢፉ ዝምለስ ኣሎ ውሽጢ 24 ሰዓት ነዚ ካልኣይ ግዜ ንኸየጋጥም
ንዕኡ ዝኸውን ዓይነት መድሃኒት ክትህብ ክትክእል ኣለካ ማለት ነቲ ሰራውር ደም ኩሉ ግዜ ክፉት ኮይኑ እቲ ደም ብግቡእ ዋሕዚ ናብቶም ዘድልዩ ኣካላት ዋህያታት ወይ ከዓ ናይ ሓንጎል ዘለዎ ዋህያታት ብግቡእ ንኽበጽሕ ክሕግዝ ዝኽእል ዓይነት መድሃኒት እንዳሃብካ ነቲ ሕሙም ክትከታተሎ ትኽእል ኢኻ እቲ ካልኣይ ደረጃ ክስተት ምሰጋጠመ ማለት ወቕዒ ምሰጋጠመ ንብሎ ዘለና ከዓኒ ንሱ ከዓ ልክዕ ከምኡ ኮይኑ ግን ተወሰኽቲ ተደረብቲ ሕማማት እውን ክህልውዎ ስለ ዝኽእሉ ምስኡ ነቶም ተደረብቲ ሕማማት እንዳፈወስካ እቲ ሕሙም ናብ ንቡር ሂወቱ ናይ ምምላስ ተኽእሎ ሕጂ እቲ መድሃኒት ዝወሃብ ከም ኩነታቱ እዩ እቲ ብፍላይ ሕጂ እቲ ማዕበስቲ እንድሕር ኣሎ ኮይኑ ግድን እቲ ማዕበስቲ ክእለ ስለ ዘለዎ ወይ ከዓ ክቕፅል ስለ ዘይብሉ ካብቲ ዘለዎ ናይቲ ሰራውር ደም አስፕሪን ወይ ከአኒ መድሃኒት መቃጠንቲ ሂብካ ነቲ ናይ ምርጋእ ባህሪ ወይ ከአኒ ነቲ ናይ ምእካብ ባህሪ ፋሕ ናይ ምባል መድሃኒት ጽልዋ ትገብረሉ ካልእ ኣዳመይ ሕማም ተኮይኑ ብዙሕ እቲ ዘምጽኦ ኢፌክት ወይ ከአንቲ ዘምጽኦ ጽዕነት ለውጢ ኣብቲ ሓንጎል ስለ ዘሎ ነዞም ጽዕነታት እዚኦም ነዞም ለውጥታት እዚኣቶም ኣምጽኡ ነቲ ሕሙም ናብ ዘይደለየ ደረጃ ንኸይወስዶ ዳኢኻ ትሕግዞ እምበር ካልእ ዝወሃቡ ዓይነት መድሃኒት ንዕኡ ፍላይ ነቲ ደም ዘሎ ክፋል ኣካላት ወይ ወቕዒ ዝወሃብ ነገር የለን ነገር ግን እንታይ እዩ ምስ ግዜ እቶም ኣብ ታሕቲ ዝበልናዮም ዓንቶ ከም ረቋሒታት ዝቆፀርናዮም እሳቶም ዝህሉ እሳቶም ክፍወሱ ኣለዎም ብሰንከቲ ወቕዒ ዝመፀ ካልእ ተወሳኺ ሕማም ዝህሉ ከዓኒ ንሱ እውን ብግቡእ ተበፂሑ ተፈሊጡ ንዕኡ ዝኸውን ዓይነት መድሃኒት ናይ ረኽሲ ተኮይኑ ናይ ረኽሲ ክወስድ ኣለዎ ሕሙም ምክንያቱ ወቕዒ ስለ ዘጋጠሞ ከምኡ ተወሳኺ ፈርፈር ዘብሎ እንድሕር ኮይኑ ካብቲ ፈርፈር ኣቢልዎ ዘሎ ነገር ክፍወስ ክኽእል ኣለዎ ከምኡውን እንታይ እዩ ምናልባት ንዝተወሰነ ግዜ ክእለ እንድሕር ኣለዎ ኮይኑ ሕሙም ኣትዩ ሕክምና ወይ ከዓኒ ኣብቲ ዘእለይ ቦታ ዝበሃል ኣትዩ ክእለየሉ ዝኽእል ናይ ኣመጋግባ ሽንቲ ቀልቀል ናይ ምፅራግ ባህሪ ከዓኒ ከምቲ ዝግባእ መንገዲ ከም ንቡር ሰብ ክእለየሉ ሓገዝ ኣውረዲኤት ስለ ዝኾነ ኩሉ ግዜ ብሓገዝ ኣውረዲኤት ዝነብረሉ ህሞት ይመጽእ ማለት እዩ ወቕዒ ሃንደበት ዘጋጥም ትርእስቲ እውን ንባዕሉ ወቕዒ ዝብል ወቕዒ ከዓ ሃንደበት ዝረኽበካ ሃንደበት ዝገጭወካ ሃንደበት ዝጎንፈካ ነገር ስለ ዝኾነ ክትፈልጦ ኣሸጋሪ እዩ ከም ማዓሰጋጥም ናይ ጋጥምን ክትብል ቡንዳ ሰተኻ ክጋጥም ይኽእል ሻንዳ ሰተኻ ክጋጥም ይኽእል እንዳተዛወርካ ክጋጥም ይኽእል ማዓሰጋጥመካ ትፈልጦ ነገር ኣይኮን ደቂስካ ከለኻ እውን ከጋጥም ዝኽእል ዓይነት ሕማም እዩ ምናልባት ግን እንታይ እዩ እቲ ሓፈሻዊ ርድኢት ሓደ ሕብረተሰብ ኣብ ሕብረተሰብና ክርዳኦ ዝግብኦ ነገር ወቕዒ ምሰጋጠመ ብኸመይ ንፈልጦ ወቕዒ ከም ዘጋጠመ እውን ከመይ ኢልካ ትፈልጦ ዝበሃል ነገራት ኣሎ ስለዚ እቲ ሰብ ምናልባት ኣብ መንገዲ ይኹን ኣብ ኮፍ ኢሉ ከሎ ይኹን ኣብ ድቃስን ከሎ ሓደ ለውጢ ኣብ ኣካላቱ ክመጽእ እዩ እዚ ለውጢ እዚ እንታይ እዩ ምናልባት ኣብ ገጽ ዘይስሩዕነት ናይ ገጽ ባህሪ ሓደ ገጽ ናይ ምዝባል ናይ ምዝጣጥ ዓይኒ ናይ ምሽፋን ከምኡውን መልሓስ ናይ ምኹልታፍ ወይ ከዓ ምዝራብ ናይ ምስኣን ባህሪ ወይ ከዓኒ ኣእዳውን ኣጋርን ናይ ምእዛዝ ስንፈት ወይ ከዓኒ ምእዛዝ ምዝኣብዮት ሰብ ተወሳኺ ከምኡ ከም ዝበልናዮ ናይ ቀልቀል ናይ ሽንቲ ምስ ግዜ ማለት እዩ ናይ ቀልቀል ናይ ሽንቲ እንድሕሪእዎ እውን ናይ ቀልቀል ናይ ሽንቲ ፀገማት እውን ከምፃሉ ይኽእል ኣብ ገለገለ ሰባት ናይ ምርኣይ ፀገም እውን ከምፃሎም ይኽእል ወይ ተወሳኺ ምስኡ ፈርፈር ናይ ምባል ባህሪ እውን ክኽሰት ይኽእል እዩ ምስቲ ዝንዘረበሉ ፀሓና ጸኒሑ ፈርፈር ናይ ምባል ምክንያቱ ኣበይ ኣጋጢሙ ትወቕዕ ስለ ዘይትፈልጦ ሕክምናዊ ነፀርታ ከዓኒ ኣዝዩ ሰፍሕ ማለት እዩ ለዚ በቲ ሕክምናዊ ነፀርታ መፂኻ ብሓፈሻ ግን ሓደ ሕብረተሰብ ክሪኦ ኣለዎ ኢልና ንሓስቦ ወቕዒ ኣጋጢሙ ደይጋጥምን ምናልባት ኣብ ገጽ ዝኽሰቱ ክስተታት ርኡይ ስለ ዝኾነ ክለልዮም ይኽእል እዩ ዘይስሩዕነት ናይ ገጽ ወይ ከዓኒ ምምዝባል ናይ ሓደ ክፋል ናይ ገጽ ወይ ከዓኒ ከምኡ ናይ ዓይኒ ዘይምርኣይ ባህሪ መልሓስ ናይ ምኹልታፍ ናይ ምዕፃው ባህሪ እንድሕር ኣሎ ኮይኑ ከምኡውን ኣእዳው ወይ ከዓ ኣጋር ናይ ምስናፍ ካብቲ ንቡር ነበሮ ሰብ ከኸደሉ ክንቀሳቐሰሉ ዝኽእል ዝነበረ ሓይሊ ስንፈት ምስ ዘጋጥም እዚ ብቁልጡፍ ኣብ ሕክምና ቀሪቡ እቲ ዝግባእ ሕክምናዊ መርመራታትን ኣልያን ነቲ ሰብ ዝኸውን ዓይነት ምጋቡን ክሽገር ስለ ዝኽእል ሰብ ንዕኡ ንመመገብ ተባሂሉ ሓገዛዊ ሕክምናዊ ሓገዛት ስለ ዝግበረሉ በተን ሕክምናዊ ሓገዛት ገይሩ ተን ዝግባኣ ክንከንቲ ክረክብ ይኽእል እዩ